پاکستان ءَ ہوار سرجمیں دنیا ءَ اسلامی ملکانی تہا کسانیں عید ءِ درگت ءَ عید گوازینگ بوگ ءَ انت، بلے بلوچستان ءِ شہر تربت ءَ ما گندیں کہ ادا زالبول چک دگانی سرا اتکگاں، زہرشانی درشان کنگ ءَ لاچار انت۔ بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن، بی ایس او پجار تربت زون ءِ نیمگ ءَ چہ ہوری ءَ تربت پریس کلب ءِ دیما چہ یک روانکے کشگ بوت۔ روانک ادا تربت ءِ بنجاہی چاراہ ءِ سرا اتکا، ادا زہرشانی درشان کنگ ءَ ءُ تران کنگ بوگ ءَ انت۔ اے روانک ءُ زہرشانی ءِ پلہ مرزی تربت سول سوسائٹی ءَ ہم کتا۔ اے ردا کہ ما ایشاناں جست کنن کہ مرچی عید ءِ وشیں روچ ءَ آ وتی لوگ ءَ عید گوازینگ ءِ بجا ادا تربت ءِ بنجاہی چاراہ ءِ سرا چیا اتکگاں ءُ زہرشانی درشان کنگ ءَ لاچار انت۔ بلوچ ءِ مسئلہ یک سیاسی مسئلہ اے۔ بلوچ ءِ مسئلہ ءَ را سیاسی حوالہ زورگ بی۔ بلوچ ءَ را تو اے وڑا جنگ، پروشگ، گار ءُ بیگواہ کنگ، چست کنگ ءَ تو اے مسئلہ ءَ را نہ حل کت کنے، نہ اے خطہ ءِ توکا، اے صوبہ ءِ توکا تو ہم نہ آرت کت کنے۔ بلوچ ءِ جینن ایشو ءَ را بسانج، بلوچ ءِ کستیں مسئلہ آں حل ءِ نیمگا برو۔ ہرچ بلوچے کہ تو چست کتا، گار ءُ بیگواہ کتا، آہانا کستیں شریں طریقہ ءَ وتی آئینی ءُ قانونی طریقہ بیارے، وتی کستیں آئینی عدل ءُ انصاف ءِ نظام ءِ دیما آنی فیئر ٹرائل بکن۔ اگر بلوچ جاگہ یا تئی ریاستی آئین ءِ تحتا مجرم ٹہرتا، گڑا وتی آئین ءِ تحتا ہرچی کہ ہاں مجرم ءَ را تو کستیں جرمے کاں تو ایر سزا دے، قید ءُ بند کنے، پھانسی دے، ہمے طرز ءَ بلوچ ءِ گوما ہمے رویہ ءَ را اپنائین۔ اے رویہ کہ تو بلوچ ءِ گوما اپنائینتا، اگر بلوچ ءَ را شپا گار ءُ بیگواہ کنے، چست کنے، ایشی ءَ باز خطرناکیں نتائج پیدا کاں۔ ایشی ءِ توکا مزید بلوچستان ءِ توکا کستیں انتشار پیلگائیں، احساس محرومی پیلگائیں ءُ بلوچ محسوس کنگائیں کہ ریاست گوما مخلص نہ ایں۔ اولی سرا کہ مئے ریاستی ادارہ ہستنت، سیاسی ادارہ ہستاں، آ بلوچ ءِ اصل مسئلہ ءَ سرپد بیگا نہ ایں۔ اگر مسئلہ ءَ سرپد بوتیناں ءُ وتی پالیسیانی توکا چینجز ءُ تبدیلی بیاورتیں، گڑا بوت کن اے مسئلہ حل بوتگا۔ دنیا ءِ توکا کجام مسئلہ ایں کہ حل نہ بی؟ ظاہر ہے ہرچ مسئلہ ءِ حل وا ہستیں، بلے ایشی حل کنگ ءِ کوشش ءَ ما بکنیں۔ اے مسئلہ ءِ حل کنگ ءِ کوشش نہ بوتا اور اے مسئلہ ءِ حل کنگ ءِ کوشش نہ بوگا ہم۔ ما ہمیچو دزبندی کناں کہ مئے براتاں یلہ بدیاں۔ رمضان ءِ وشیں روچ ءَ ہر کس وتی گد ءُ پچانی گوما ایں، ما روڈانی سرا یلہ آں، ما مجبور آں، مرچی ما گوار، مات، برات، ما روڈانی سرا یلہ آں۔ مارا 8 سال ایں، ہشت عید گوستا کہ ما انچو در پہ دریں، اے عید ءَ ما وشی نہ گندیں۔ مئے عید پہ گریوگاں گوزاں۔ مارا شوق نہ ایں روڈانی سرا در کپگے، مئے برات گار ایں۔ یکے لوگا یک چیزے گار بی، آئی ءَ محسوس بیتے کہ آ چیزے گار ایں۔ مئے برات، لاڈکیں برات ایں جو کہ 8 سال ایں ما چماں گوں نہ دیستا، او 8 سال ایں ما آئی ءِ آواز نہ اشکتا۔ تربت civil society, B S O ءُ بیگواہیں مردمانی کہول ءِ نیمگا چہ گوشگ بوت کہ ریاست ماتوئی کرداں پیلو کنگا نہ انت۔ چکاناں، زالبولاناں آوار جنت ءُ پدا پہر بندیت۔ اے وڑیں روش مہر ءُ محبت ودی نہ کنت، بلکیں جدائیں جہدے ءِ سکین ءَ دنت۔ عکس کش مہراب خالد ءُ امجد مراد ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز۔